کروڑاں روپئی خاندان چہ کجا بیاراں؟ ایشاں کجام کستیں دزی و دازی کتا، ایشاں غریبی کتا، محنت کتا، شپ تا روچ کار کتا، و انگتا تو گشے کہ انچو کروڑ بیار، یا دز بباں یا دزا در بگیجاں۔ آخر اے گونڈوانا کیا برتا؟ زمین ءِ چیرا شتگ انت، آسمان ءَ پلکتگ انت، یا کسی ءِ کرا ہاں؟ مارا فخر ایں وتی مات و گوہارانی سرا، چکانی سرا کہ آہاں وتی دردا را مارتا و مرچی در اتکگاں۔ ہما بروکانا اے مات و گوہاراں بچارن کہ مرچی در اتکگاں، پرچا در اتکگاں۔ حاجی یاسین ءَ را، واجہ گل جان ءَ را، آئی خاندان ءَ یقین دیاں کہ ما درسیں کیچ ءِ مردم گوں شما گون ایں، گوں شما ہرچ کالے کہ دیئے کہ گورے کسیں نہ صرف خاندان ءَ بلکہ گوں کیچ ءِ مخلوق ءَ زیادتی ایں۔ مئے مرچی مات و گوہار و چک در اتکگ انت، اے ہما وقت ءَ در کاہاں کہ انسان ءَ را سکی گی۔ آ لوگانی توکا آس روک انت، لیکن اے بے شرمیں، زوراوریں، ایشانا ادارہانا، ایشانا کسی ہچ پیمیں گوشی مورا نوارت انت کہ ما کسے چے کنگا ہاں۔ مرچی بلوچ ءِ چک لاپتہ بوگا انت۔ بلوچ ءِ ہر لوگا کسی آسے روک انت، بلے کس ءَ را کسے پرواہ نیست انت۔ من سنگتانی گوما دستبندی کئیں کہ ما اگاں ہمے پیما یک جاگہ بہ بن، ما انشاءاللہ مئے گونڈو یلہ باں۔ او اے دھمکیانی اغوا برائے تاوان ءِ کہ یک سلسلہ شروع بوتا، اے کیچ ءَ را مارا شمارا گوں عوام ءِ جہد ءَ دارگی انت۔ آخر کروڑاں روپئی خاندان چہ کجا بیاراں؟ ایشاں کجام کستیں دزی و دازی کتا، ایشاں غریبی کتا، محنت کتا، شپ تا روچ کار کتا، و انگتا تو گشے کہ انچو کروڑ بیار۔ ما سرپد بیں کہ اے پدا دگہ زیادتی۔ و ما انتظامیہ را گوشگ لوٹیں، ما ہما ادارہاں گوشگ لوٹیں کہ ملکا چلائینگا ہاں، آ باید انت، انچو کہ یا واجہ یا گوشتگ ات، یا دز بباں یا دزا در بگیجاں۔ آخر اے گونڈوانا کیا برتا؟ زمین ءِ چیرا شتگ انت، آسمان ءَ پلکتگ انت، یا کسی ءِ کرا ہاں؟ ہر کسی کرا روئے گوشی آئی ءِ کرا ایں، اگاں آئی ءِ کرا ایں تو بیارے وجہ بدے کہ مرچی مات گوہار مارا چمے چارگا دل نباں، ما چہ لوگاں کشتگ انت۔ آخر ایشانا اے دردے پر انت۔ ایشان اگاں دردے پر مہ بوت انت، 3 3 4 4 کلومیٹر پادانی ءَ نیتکاں۔ من سرپد بی کہ اگاں مئے چک یلہ دیگ نہ بوتاں، گڑا مئے اے جہد، آل پارٹیز بہ بیت یا دومی دگہ ادارہ بہ بنت، انجمن تاجران بہ بنت، ما آئی ءَ سرپد بیں کہ انجمن تاجران ہر وقت ءَ گوں بلوچ ءِ ہر جنجال ءَ ہمگرنچ بوتا۔ ما درسیں پولیٹیکل پارٹی گوں بلوچ ءِ ہر مسئلہ ءَ کہ ہرچی کہ مئے واک وس بوتا، ما ہمگرنچ بوتگن۔ اے مسئلہ ءَ ہم ما ہمگرنچاں۔ چدو مستریں مچی پرے زوتا ما سیاسی کارکناں کیچا نہ کتا۔ مارا فخر ایں وتی مات و گوہارانی سرا، چکانی سرا کہ آہاں وتی دردا را مارتا و مرچی در اتکگاں۔ ہما بروکانا اے مات و گوہاراں بچارن کہ مرچی در اتکگاں، پرچا در اتکگاں۔ بلوچی ءَ گوشاں، زمین ہما جاگہ سچی کہ آسے پرینتگا۔ مرچی آ لوگانی توکا کہ آہانی چک برگ بوتگاں، چاہے ہر کسی چک بہ بی، یاسینی بہ بی، یا گلجانی بہ بیتگا، یا دگری بہ بی، آ لوگا واب نیست، آ لوگا آرام نیست۔ من سہی اوں آ لوگانی حالا کہ آ لوگانی توکا چی بوگا ایں۔ ما ہر دو خاندانانا، حاجی یاسین ءَ را، واجہ گل جان ءَ را، آئی خاندان ءَ یقین دیاں کہ ما درسیں کیچ ءِ مردم گوں شما گون اں، گوں شما ہرچ کالے کہ دیئے، شما ہرچ گپے کہ جنے، ما انشاءاللہ حاضر باں و ما یک برے پدا تمامیں پارٹیانی، شمئے مخلوقانی، وتی مات گوار و چکانی کسے منتوار اوں کہ آہاں مرچی سرکار ءَ را اے پیغام دات و ما اپیل کئی کہ اگاں مئے گونڈوانا آہانا رہا بازیاب کنگ نہ بوت، گڑا ما ہرچ عملے کہ مئے آل پارٹیز یا ادے دگہ دگہ انجمن زورن، آیا ما دیما براں و اے زندگیں قومانی نشانی انت کہ ما زندگیں قومے آں، بلوچ بلوچ انت، بلوچ قوم انت، بلوچ راج انت، بلوچ سرزمین ءِ واجہ انت، بلوچ سرزمین ءِ وسائلانی واجہ انت۔ اگاں تا بلوچ ہست انت، وتی راجی جہدا یلہ نہ دنت۔ بلوچ زندہ باد، بلوچستان زندہ باد۔ حسیب و کسے شاہنواز سارا بازیاب کنگ بہ بی۔ شمئے مہربانی۔